ڏي خبر دلبر، ڇا ٿيو؟ دل نه لاهه، سڀ ڪجهه ٺيڪ ٿي ويندو. ادا بهادر نظام خان سان ڳالهائڻ ويو آ. رب ڀلائي ڪندو ڪا خوشخبري ايندي. ڏي خبر ادا بهادر، نظام خان مڃي ويو يا نه؟ ٻڌاء ادا، ادي وڏي ڇا چيو؟ ادا تون خاموش ڇو آهين؟ تنهنجي خاموشي مان لڳي ٿو ادا نظام خان تنهنجي ڳالهه مڃڻ کان انڪار ڪري ڇڏيو. ها ادا تون چپ ڇو آهين ڳالهاء نه. ادا ڀلا ڪجهه ته چيو هوندائين. ها ڪجهه چيائين ٻڌي سگهندؤ ته پوء ٻڌو. نظام خان چيو ته تون منهنجو ڀاء نه پر دشمن جو دلو آهين. چيائين ته نڪر منهنجي گهر کان. ڪيائين نه بڇڙو. تئون ۽ تيل گهرائي منهن تي مليائين پوء نڪرندين؟ جڏهن مان پنهنجي ٽوپي لاهي هن جي پيرن ۾ رکي. مان چيومانس تون منهنجو ڀاء آهين، منهنجي عزت رک، ان ضد تان لهي وڃ. تڏهن به منهنجي ٽوپي کي لت هڻي چيائين ته کڻ پنهنجي ٽوپڙي، عزت ٿيندي آهي عزت وارن جي، تو جهڙي بيستي جي نه. تون منهنجو ڀاء نه بابي جو گناهه آهين. تون ناجائز آهين، تون ڪنو آهين. مان ته سمجهيو هيو ته ڏهه سالن جي وڇوڙي ادا جي دل ۾ محبت پيدا ڪئي هوندي. نه رو راڻي نه رو، ڏکيا ڏينهن ٿورا هوندا آهن، رب وڏو آ، ڀلائي ٿيندي. مان ته ڏکن لاء ڪونه ٿي روئان، ڏک ته اسان غريبن جا زيور هوندا آهن، جيڪي دادلي ڌيء کي ڏاج ۾ ملندا آهن، پر مان ان ڪري روئان ٿي، جنهن ڀاء لاء دعا گهري، ان امير ڀاء منهنجي ڀاء کي ڌڪاري ڇڏيو. اها ڪا نئين ڳالهه ناهي منهنجي ڀيڻ. ان سنگدل ته پاڻ ان ڏينهن ئي در تان تڙي ڪڍي ڇڏيو هو، جڏهن سالار ۽ توکي هلڻ به نه ايندو هو ۽ مون کي ڪمائڻ به نه ايندو هو. ان بي رحم ڀاء جي ڪري اسان در در جا ڌڪا کاڌاسي ۽ بکون ڪاٽيون سي. ان سڪرات ۽ ڏکن جهڙن لمحن ۾ به نه رني ته اڄ ڇو ٿي نير وهائين؟ ننڍپڻ ۾ خبر نه هئي ته ڀاء ڇا هوندو آهي، وڇوڙو ڇا آهي ۽ درد ڇا آهي. اها آس ۽ اميد هئي ته وقت گذرڻ سان منهنجو ڀاء به مٽجي ويندو. ڪو وقت ايندو جو ڀاء اسان کي سڏي سيني سان لائيندو. اسان کي اها خبر نه هئي ته اسان کي ڪنو چوندو. صبر ڪر راڻي، رب وٽ دير آهي پر انڌير ناهي. رب پاڪ توهان سان ضرور انصاف ڪندو. اهو ڏينهن پري ناهي جڏهن رب پاڪ جو عذاب توهان جي قهري ڀاء جي ڪنڌ تي ڪرندو، جنهن سان توهان جي ڀاء جو مغرور بت ڀڄي ڀورا ڀورا ٿي پوندو. ائين نه چئو، منهنجي ڀاء کي نه پٽ. جهڙو به آهي منهنجو ڀاء آهي، منهنجو وارث آهي.